وين ضربتها طيب؟ والله ضربونا بحدود عمان يا اخي، بالحدود. لا رحمه ولا عندهم رحمه ولا عندهم اسلام ولا هم مسلمين اصلا. انت من وين؟ تعز. من تعز؟ تربه. وانت طيب؟ انا من حديده يا اخي، حديده. منين؟ من حديده. ايوه. ضربوا اهل ضربني. قال يا الشعب اليماني الأصيل، يا الشعب اليماني الأصيل، ما نشتي الخطا والزلل والسب العريض الطويل، والله ما يجيب أي حل. العن كل حاكم عميل ما دخل شعوب الدول، والحرس العماني ذليل ما بش فيه ذرة خجل. هذا الصدق واكبر دليل الفعل الحقر ذي فعل، وحكومة عمان باتزيل كل من قام بهذا العمل، واللي شب هذا الفتيل لجل التفرقه قد فشل. والشعب العماني أصيل ما له دخل فيما حصل، وإحنا شعب طيب نبيل لن نحمل عليهم زعل، وإحنا راعيين.